توکي وٺڻ منهنجا ابا دولت مان من سائينداسين دولت مان من سائيندا ڀڄي پيو ابي کي چوان او مان جيو چوان ابا. اما پوزٽ خان نه تو ملڻ آيو پوزٽ خان. هيڏي ڇا جي ڪا آيو آ پوزٽ خان ڪڍيس ٻاهر. ها مائي ڪڍ ته ڏسيس. مائي سمران اهو طريقو ته ناهي نه هاڻي اهو ڪو طريقو ته ناهي نه پر ماڻهو اچي ٿو ڪم سي ڪم ويهاربو ته آهي نه. ويهو هيڏي ويهو جهولي ۾ ويهاري آئي ڇا ويهه وڃي هيڏي مرو. ها ته پوء ويهون ٿا نه. ها ها ائين چئو نه ويهان ٿو نه باقي جهولي ۾ ڇو ويهندس ڏکڻ ۾ زال آن. مائي ڳالهائي ٿو ڪي پيا زال زال مان تنهنجي سئوٽ جي عمر ٿيا زال چئو ٿو پيو آ حياء نه شرم اٿئي. مائي سمران. سمران ناهي سائين چپران آهي امان منهنجي آ چپران. چپران. هڪ ته فضيل سان ڳالهائڻ به نٿو اچئي پيو هاڻي ٻڌاء ڇا جي ڪا چڙ ٿيو ٿي. امان اهو جيڪو مون کي ڪٽيو هيو نه ان جي معافي وٺڻ آيو ٿي پوزٽ خان. جڏهن مان آيو هان جڏهن مان پاڻ ٻڌائيندس نه ته تون ته ويچاري ڳالهائڻ ضرورت ڪهڙي آ تو ڪه نه ڇو ڪندو ڪجي. مائي ڏس ته سهي ڇا ياد ٿي ٿو پيو ٿي مانجي ٻچي کي ڇا ڪار ٿو پيو آ. معاف نه ڪجانء مون کي ڪٽيو ته ٿي مون کي اتي ڪيئن ڪيئن ڪري ڪٽيو اٿس. مان ان جي ته معافي وٺڻ آيو آهيان نه وري ڇو ٿو ڪرين جڏهن هيترو ڪم تون ڇو ٿو ٺاهين. جيو ڪيا آهي ابا. معاف نه ڪجانء ٿي مون کي ڪٽيو اٿس ڪيئن ڪيئن ڪري بابا. ها ابا ڇو ڪنديمانس معاف حيا نه شرم ٿي ڏاڙهيا لکي اٿي اٿي ته مان چوان ٿي اٿي پاڻ کي ڇا ٿو سمجهي پيو توکي حيا شرم شيدو پئي ٿي مانجي سامهون مانجي ٻچي کي ماريندو پيو آ تون. هاڻي مان ڳوٺ جو چڱو مڙس آهيان نه هاڻي هن جو توهان جا بيعزتي ڪندو نه هاڻي ٿورو خيال ته ڪيو نه مان آيو آهيان توهان معافي وٺڻ جي لاء آيو آهيان نه. معافي هي معافي وٺبي آ معافي ان کي ڪٽڻ جي وٺڻ آ اتي مانجي سامهون ڪٽي ٿو پيو. پر هڪڙي ڳالهه ته ٻڌ نه هاڻي چريو مون کي ڳالهائڻ به ته ڏي نه. چريو هو چريو آ تون چريو آ ائين ڪبو آ ماء جي سامهون هن کي ڌڪ هڻندو پيو آ چريا ڪئي جاء. منهنجو به ته سمجهه پٽ آ نه ڀلا هو ڇا جو پٽ آ تنهنجو ڇا جو پٽ آ ڪهڙو تنهنجو مان سان تعلق آ جو تنهنجو پٽ شيو. نه اصل ۾ ائين چئبو آ نه چئبو آ اصل ۾ ائين چئبو آ نه ته بابا ننڍو آ ته منهنجو پٽ جهڙو آ مان اها ڳالهه ڪئي نه ڪئي حجت ۾ ڌڪ نه هڻبو آ. چريو ڪئي جا ڇا جي حجت اٿئي معافي وٺڻ وارو تون ته پنهنجي ٻال کي ڌڪ هڻندو پيو هيئن جو هڻان توکي ڌڪ ته ڇا ٿيندو ها اڃا نه ڪر نه اڃا نه ڪر نه تون ڪر ۾ زال آهين تون نه ڪري زال آهين تون مون کي ڌڪ ٿي هڻي پئي. حيا ٿيندو پئي ٿي شرم گهڙي گهڙي زال چوندو پيو آ بي حيا ڪئي جاء جا هيڏا پٽڪا پلال جون ڀريون ٻڌيون اچو ٿا اچي ڪري توهان کي ڳالهائڻ جي تميز ڪونهي ڪا آيو ماٿا ڏسو ماٿا ڏسو ڇا ٿيندو پيو آ او ڊبلا او پلاڙا وٽيلا. ڇا ڇا ماڻهو ڇا سمجهندا رڙيون ٿيون ڪري ماڻهو ڇا سمجهندا. ڇا سمجهندا ڇو گهر ۾ گهري آيو اڪيلو زيفا ڏسي ڪري. مان کي ته پاڻ دٻلو وٺي آ نه. ڀڄائي دٻلي کي مان اڪيلي زيفا کي ڏسي ڪري تون مان کي ائين ڪري پيو او ڏسو پلاڙو او پلاڙو ڏسو. ڪجهه به ناهي تون ته منهنجي ڀيڻ آهين ڀيڻ آهين تون منهنجي ڀيڻ ڪيو نه. ڀيڻ آهين تون منهنجي. اڙي معافي ڏي نه. مان هي پيو نه خبر تو مان ڏي نه نه ڏيندي مان چوان ٿو ته مان نه ڏيندي مان معافي نه ڏيندي مان معافي بس ڏي ڏي معافي ڏي نه نه ڏيندي مان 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 ڇا ڪيان مان پهرين به ڳالهه ختم ٿي وئي مان چوان ٿو مان جي ٻچي کي ته مان کي اڪيلي زيفا ڏسي ڪري مان پکو ڪجهه به نه مان پکو او ڪتا ڇڏيوسي او ڪتا ڇڏيوسي او پلت خانه تي ڪتا ڇڏيو او ڪتا ڇڏيوسي اي ڪاڏي دبلا ڪتا ڇڏيس اري مان کي ڏي نه مان اليڪشن ۾ اٿان ٿو مون کي ضروري آ مون کي ڏي نه معافي ڏي نه مان نه ڏيندي مان نه ڏيندي مان معافي مان چوان ٿي بيهه هڪ منٽ بيهه بيهه مان هڻندي مان بندوق ڪري هڻندي مان ٽڪ ٽڪ ڪري هڻندي مان بندوق هڻندي مان بندوق اي ڪتا ڇڏيوس ڪتا ڇڏيس دبلا ڪتا ڇڏيس.